چار فرمائشاں جیہڑیاں ہوئی جان۔ پہلی میں اک دوستاں نی چاہت پیش کرساں جناب، جناب عابد صاحب اور جناب جیون صاحب اور جناب صفدر صاحب، ساجد صاحب، طارق صاحب، انہاں دوستاں نی متفقہ جی چاہت۔ شعر، ہر اک انسان نی اپنی چاہت پسند ہونی ہے۔ شعر عرض آ۔ اچیاں نازاں وچ رہن والے، اچیاں محلاں وچ رہن والے، کل تک کوچے فقیراں دے ہونے وی سن۔ اج اسی بلائے تے بولدے نہیں، پردے وچ کل چاندیاں بنے وی سن۔ کہندے یار وی سن، کردے پیار وی سن، ہائے بابا گل وچ سینے لڑے وی سن۔ پریشان جے ہوواں، اڈیک رکھیا کر کر منتاں تے ترلے منانے وی سن۔ لیکن آکھیا جیہڑے منتاں ترلے کر کے منانے سن، اج انہاں کیہڑا سلوک پیدا کیتا؟ اک آواز کیتی۔ اج دریا دا پانی نصیب وچ نہیں، او کل نیناں دے ساگر پلانے وی سن۔ ہائے ساری عمر میں رہساں قریب تیرے، مرساں دوئے کٹھیاں قسماں کھانے وی سن۔ ہاں، جیہڑے کٹھیاں مرن دیاں قسماں کھانے سن، اج انہاں کیہڑا سلوک پیدا کیتا؟ اک آواز کیتی، آکھیا، او اعظم غیر دی محفل آباد کریے۔ او اعظم غیر دی محفل آباد کریے۔ او شاید بھل گئے کدرے یارانے وی سن۔ فرمائشی سلسلے وچ فرمائش ہے جناب ساڑے دوست جناب چوہدری قمر الزمان صاحب گجر خان نال جنہاں نا تعلق ہے، اور جناب سلیم صاحب اور جناب عابد صاحب، انہاں دوستاں نی پسند نا شعر، انہاں نال اک فرمائش شامل کرساں جناب۔ المدینہ راجہ ٹیلر، مین بازار پٹھویرا، ملوٹ سدیاں، مشاہد الحسین سدی عرف گوما۔ تے شعر انہاں نی پسند نا ناصر سلیم صاحب نے لکھیا ہے، شعر ہے۔ آنے کدے کوئی انہاں دے کول اقرار توں کریں پکے، او کدے وعدے خلافیاں یار کرنا ہے، او کدے ٹھنڈے مزاج نال پیش آنا ہے، کدے تلخ زبان نے وار کرنا ہے۔ او کدے خوش کرنا ہے فصل بہار اندر، کدے خوش کرنا ہے فصل بہار اندر، او کدے ہجر وچ یار بیزار کرنا ہے۔ او کدے کول میرے خوشیاں نال بہہ کے او مٹھی مٹھی محبوب گفتار کرنا ہے۔ او کدے دکھ دینا ہے تے کدے سکھ دینا ہے۔ کدے دکھ دینا ہے تے کدے سکھ دینا ہے، او کدے ہاں تے کدے انکار کرنا ہے، او کدے کول میرے خوشیاں نال بہہ کے او مٹھی مٹھی محبوب گفتار کرنا ہے۔ او کدے کریں جفاواں توں رج رج کے سوہنیا، کدے کریں وے جفاواں توں رج رج کے، وفاداریاں کدے دلدار کرنا ہے۔ کدے میری محبت دے گیت گانا ہے، او رل کے نال غیراں کدے خار کرنا ہے۔ آندی سمجھ نہ مینوں اس گل دی، او کیاں نفرت دے پیاں یلغار کرنا ہے۔ کدے جان نا دشمن جانان بننا ہے، او کدے جانیاں جان نثار کرنا ہے۔ لانا مرہم او کدے زخماں میریاں تے، او ظلم و ستم کدے ستمگار کرنا ہے۔ ڈاڈھا تنگ کرنا ہے، او جدوں تنگ کرنا ہے، جدوں خوش کرنا ہے، بے شمار کرنا ہے۔ ڈاڈھا تنگ کرنا ہے، او جدوں تنگ کرنا ہے، جدوں خوش کرنا ہے، بے شمار کرنا ہے۔ او ہر ویلے سلیم سوچنا ہے۔